یعنی ٹائم کشا نن کہ داڑے ننا غریب مخلوق ءِ بس تینے سر کرے۔ اور اینو ایز اے کونسلر ہرا کہ ہندا الیکٹڈ کونسلر it, قاضی آباد وارڈ 4 نا، اینو اللہ نا احسان آک مسنو، سنگت آتا کنا زی بھاز بھلو مہربانی مسنو۔ او نیشنل پارٹی نا خیر بخش بلوچ مسنے اور حاجی صاحب نا، انتئے کہ ننا کونسلر دنو فنڈ اس دنو گڑاس متنے کہ نن اینو داڑے دعویٰ کین کہ نن داڑے دنو کاریم کرینن، اخس کاریم مسنو کہ او حاجی صاحب نا اور نیشنل پارٹی نا یعنی مرہون منت ءُ۔ ننا ہنداخہ فنڈ اس مسنے کہ اولی فنڈ کنا بلکہ دا خننگک کہ اخس مسنے، نن ہرفین ٹرانسفارمر نا مد اٹ، کھمبہ نا مد اٹ تینا مخلوق نا۔ ظاہر اہم انگا مسئلہ غاک ہم داڑے علاج نے اور دیر اور ایلو نے روزگار نے۔ بر داڑے حاجی صاحب اخس ایلو مسنے، اخس اونا وس و طاقت اس مسنے، لیکن ننے یاد کرین۔ داسہ ہم ہرا پی ایس ڈی پی اونا ایلو اسکہ، اونا تاٹی 2 کلومیٹر روڈ نن کہ ہم شاغانے۔ اینو اگہ دا دیر اینو الحمدللہ نن داڑے کننگ ان، ظاہر ءِ سنا مخلوق ننا مست ایلو اسکہ، ننا چناک ہنار بالٹین تیٹی the social media T بسکہ کہ بھئی داڑے ایلو، ظاہر ءِ نن تو دنو فنڈ اس متن، نن صرف حاجی صاحب ءِ منت کرینن، اودے ریکویسٹ کرینن، اونا ہم بھاز احسان مند ان کہ حاجی صاحب ننا ہندا غریب آتا توار بنگنے۔ اینو محلہ میروانی ہرا کہ داڑے کنا ایلم کریر، میروانی کنا قبائل نا اور ایلو قوم آک تا ننا مخلوق ءِ، ظاہر دا کل غریب اسہ مخلوق اسے ءُ۔ بہرحال حاجی صاحب صرف اسہ دا نا نن پاپنہ کہ نا شکریہ ادا کین، بلکہ نا احسان آک ننا زی ءِ کہ اینو دا ننا مخلوق ءِ نی ہرفے دیر نا اسہ ہمو گلاس اس دیر نی تننگ اس، دا ہم اسہ اللہ نا احسان ءُ، دا یعنی اللہ نا بھلو مہربانی ءُ ننا زی ءِ۔ بہرحال دادے حاجی صاحب کہ دانا تاٹی اگہ ای دا ہیت ہم کپر کہ ایس ڈی او صاحب عبدالقیوم اونا ہم اسہ بھاز بھلو اسہ رول اس دانتے ٹی۔ ایون ننا نیشنل پارٹی نا چنکو بھلو فنڈ اس مسنے، ای پاو مست دا مختلف پارٹیک اقتدار ٹی مسنو، اوفتا ہم مخصوص سیٹ آک مسنو۔ ننا دنو شار اس اف کہ اوڑے کرے ننا مخصوص سیٹ آن کرے 5 لکھ انت 2 کروڑ اسکان کاریم متنے۔ اور حاجی غلام دستگیر بادینی صاحب بالکل دا گڑا اسہ حقیقت سے۔ سیاسی مخالفت انت ہر کس انت پائے۔ ہندا مخلوق داڑے بسنو قاضی آباد ٹی ہر کس کمپین چلیفینے جی قاضی آباد پسماندہ ءِ۔ ای پٹ افسوس دادے ہندا وزیر تے ہندا سابقہ ناظم تے کس سوچ کے نم ہراڑے اسر دا 20 سال داڑے قاضی آباد اگر پسماندہ اس تو ذمہ دار تے نم ارے۔ دا دور تو قاضی آباد نا اور حاجی صاحب خصوصاً وارڈ نمبر 3 اور 4 نا خاطر ءِ۔ 2، 2 کلومیٹر روڈ ہم تخانے، ننا کوشش داد نن تینا مخلوق ءِ پانہ، او دا نما روڈ اکو، ننا عادت ہندادے ننا مخلوق ءِ پانہ، دا نما روڈ اکو، دا نما ٹیوب ویل ءِ، دا نما اسٹریٹ لائٹ ءِ، دا نما نالی کو، نم ہراڑے تقسیم کیرے تہ۔ تو انشاءاللہ کرے او کاریمک ہم مریرہ، اخس کہ ننا وس مسنے، کاریمک ہم گراؤنڈ نا زی خننگرہ۔ اور ای قاضی آباد نا نیمان، ایون اولڈ قاضی آباد، نیو قاضی آباد، ای حاجی صاحب نا انتہائی مشکور اور شکر گزار اٹ۔ کہ the area T کم سے کم، کم سے کم اونا فنڈ آن 8 و 10 کرے آس پاس ٹیوب ویل لگانے۔ تو اونا کرے نن انتہائی مشکور ان اور حاجی صاحب آن ظاہر ہیت سے او ہم لگو کہ جدوجہد کرسٹے، دا مسہ چار تو بچانے، پنچ تو بچانے، شش تو بچانے، او تینا جدوجہد کوشش کرسٹے کہ نوشکی نا خاطر زیادہ زیادہ مخلوق ریلیف ملے۔ ایون اگر ہمے جذبہ ءِ کس است اٹی تخے تو اللہ پاک ہمے جذبہ ءِ کرے مون ءِ دیک یا قبول کیک تہ۔ دا اللہ نا مہربانی کو۔ اگر سنگت آک ہیت کریر، علی اکبر جان ہیت کرے، خیر بخش بلوچ ہیت کرے، دا کرے نوشکے ننا نما کل آتا ارا ءِ۔ اسہ ضلع پانہ تینے، ہر قوم قبیلہ کرے داڑے آباد ءِ۔ چاہے نوشکے نا کرے اقلیتی برادری داڑے موجود ءِ، چاہے بالمیکی برادری داڑے موجود ءِ، ہر قوم قبیلہ نوشکے نا تینے پائکک۔ دا کس پاپکک کہ جی فلانا کرے خلق ئنا اٹ، ہاں، پائکک خلق ئنا اٹ، کنا فلانا ضلع ءِ، تو علاقہ ننا نما کل دا مش اسٹ اسے۔ اگر صوب ءِ برینہ کنا خیال پائے بازار ءِ، کل دا بندغ آک اسٹ ایلو ءِ تینے خننہ، ننا کرے بش و توس و سلام علیک، وعلیکم السلام، دا کرے ننا واسطہ آک ختم مفسہ۔ بھاز ہندنو بندغ اریر کہ مخلوق ءِ قوم پرستی نا پن ءِ ہم استعمال کیرہ، تینا کاریم نا کشنگ نا خاطر کہ ننا کاریم پیش تمے۔ اگر انسان، دا ننا نما ایمان ءِ، اگر کس قبر ءِ تخنگک کہ ایدے پاپسہ کہ نی ہرا قوم آن ہرا طائفہ غان نا تعلق ءِ۔ وخت اسہ قرآن پاک اٹی بریکک کہ اسہ کلمہ نا بنیاد ءِ نم کرے، کل قوم قبیلہ آک نم کرے، اسہ کلمہ نا بنیاد ءِ کہ کل ایلم کرے۔ تو افسوس دادے کرے، بلکہ درو نن بسن، داسہ بلکہ فاتحہ سے نن مولوی صاحب ہنان ہمیڑے، فاتحہ غا منہ پیہن ریشی پائے باقی نن درو بسنن۔ ننا ارا مسنو ہمے پارک ءِ خنانن کہ ٹرین و جھولا و پیشن نا حساب کتاب کہ داڑو پارک اسے۔ بلکہ ای ہمے پاریٹ ای پاو دا پارک ہمے 17، 18 سال اسکہ دادے کرے کس ہرتو تا۔ الحمدللہ نن کرے درو افتتاح کرین تہ کہ جھولا ہم ارے، ٹرین ہم ارے، پین موٹر آک اریر، چنا تا گوازی نا ارے، مطلب ہر گڑا ارے تاٹی تا۔ تو ای کرے پارک کنا ذات آن افک، ای پارک کرے نوشکے نا ہر بندغ نا کرے چنا نا، اینا چنا کرے ہننگ کیک۔ The road آک ہندن اسرہ، کنے یاد ءِ کہ ای تحصیل ناظم اسٹہ، ہراکہ کنا سیاسی مخالف آک اسرہ، پائے بازار ءِ کاریم کپیرہ کہ دا تحصیل ناظم ءِ دانا پن مریکہ، کنے دیک یادو۔ لیکن ہراکہ ننا کوشش اس اسکہ، جدوجہد اس اسکہ، نن تینا وس ءِ تینا کوشش ءِ دودینگانہ۔ گو کہ سیاسی مخالف آک برداشت کتورہ کہ بازار جوڑ مرے، سیاسی مخالف آک کوشش کتورہ کہ بازار ءِ کرے بورنگ اس لگے، انتئے کرے بازار تحصیل ناظم تون ءِ۔ الحمدللہ اینو ہمے بازار غریب آباد یا فقیران یا جمال آباد یا سیاوان یا کلی محمد سنی دا کرے سٹی 1، سٹی 2 نن نم پانہ تا۔ الحمدللہ داسہ ای پاو بلکہ ہمے درو ہندا تینا تقریر ٹی ہندا ہیت آتے کریٹ، ای پاریٹ کم مرے 24، 25 بورنگ نا ای حساب انشاءاللہ تننگ کیوہ۔ انتئے تینٹ چرینگاٹہ کہ مخلوق ءِ اگر کرے سنگت آتے تینا ہرفیٹہ تو ای پاریرہ کرے دیر نا تکلیف ءِ۔ داسہ کرے ایلم پارے بلکہ ہمے بورنگ اس ارے، ہمے بورنگ کرے کنے خیر پائے داسہ نا بھاز متکنو سے۔ تو بورنگ آتے خلکرہ، پدا مخلوق ءِ کرے دا پاتورہ کہ بابا نی انتئے اسٹارٹ کپیسہ تا۔ تو ننا داسہ ننے مست کس کرے لکھ و پڑھ کرینے کہ بابا ارا نوکری نے ایتنہ۔ اسہ وار کرے بورنگ اسٹارٹ مرے تو نوکریک بریرہ، اخہ نوکری کرے بورنگ بند مننگ ءِ تو بفسہ۔ البتہ مست لگانے بورنگ، ہرا ٹائم آ لگانے کنا خیال پائے کم مرے 10 سال مست ئنا مروئے یا 8 سال مست ئنا مروئے۔ تو دافتے کرے دھیان تننگ متنے، کس توجہ تتنے تا۔ لکھ و پڑھ والا لکھ و پڑھ کریر، پدے ہرفتور تا کہ بابا دادے کرے نن خلکن، ننا فنڈ آن لگا، داسہ الے تا، لیکن کنا خیال پائے دا زحمت ءِ ہم کس کتو۔ تعلیم نا حوالہ ٹی چاہے اسکول آک مسنو، آغا صاحب ءِ، حاجی صاحب اسکو، چیئرمین صاحب ءِ، دا سنگت آک کرے زارو ہم بسنو۔ زارو ءِ بلکہ نن ہنان مخلوق نا کرے ہندا اسکہ کہ دیر ءِ نن تکلیف ان۔ الحمدللہ ہمے زارو نا کہ چیف کیسکو رحمت اللہ صاحب نا دفتر ءِ ہناٹ، پائے ای سردار عمر گورگیج صاحب چاغے ہم بسن، زارو ءِ بریک کرین۔ نن ملاس اسنہ، نن کرے ارغ خلکن کرے دیر اس، چناس بسک، نن پارین دیر۔ تو پارے نن کرے بھلو عمر نا کرے زالبول اس بسک۔ نن پارینہ لمہ کرے دیر، پارے کرے داڑے باوہ دیر افک، ہندا نیم بوتل اس نم کیسنن، نم مہمان ارے، مسافر ارے۔ کنا خیال پائے دا کم مرے، داسہ 6 انچ تو زارو ٹی دیر کرے روزانہ تو پیدا مریکک۔ داسہ کرے 4 انچ نا او اسہ کرے انت اسے دیر کشکک، سولر کرین تا، 2 انچ نا کرے اسٹ اسے۔ تو پین الحمدللہ کرے مخلوق کرے صاف و دیر اس تینا علاقہ تے کنیکک۔ ہندن نصیر آباد، میر علی، ہزار جفت یا کرے قبول اسکا دا بیلٹ آتے نن کل کرے بورنگ سولر کہ مخلوق کم از کم تینا اراتے صاف و دیر اس کنے۔ پیشن نا تو حال بھاز خراب اسکہ، بازار و غریب آباد نا کرے داڑے کنا خیال پائے شاید اگر 20، 30 سال مست ہرا بورنگ آک لگاسر، ہمے بورنگ آک اسرہ، مخلوق دیر کنگوکا، پین بورنگ الوک۔ داسہ الحمدللہ غریب آباد ءِ کنا خیال پائے، غریب آباد نا پنچ وارڈ ءُ، شاید کنا خیال پائے ہشت و نو کرے بورنگ نن خلکن غریب آباد اٹ۔ ہندن فقیران ءِ، جمال آباد ءِ، کلی عطا محمد ءِ، یا بازار نا کرے مختلف وارڈ آکو۔ داسہ ہم الحمدللہ اولیکو بورنگ نا نما افتتاح چار پین ءُ۔ اور شش ہفت پین سلوک ءُ۔ ایس ڈی او صاحب ہندا پائک کہ شش ہفت نن کرے لائن برابر کینہ، تہ اینو نا کرے ہم پنچ بورنگ کرے، اینو نن انشاءاللہ افتتاح کینہ۔ دادے مسئلہ ءِ کرے، کس مسئلہ سمجھتوکا، صرف موقع نا ٹائم ءِ کرے استعمال کریرہ مخلوق ءِ، مخلوق نا کرے است آتے کرے نفرت پیدا کریر کہ اسٹ ایلو آن نفرت کین، اور کل آن زیادہ کرے گناہ ہندادے کہ اسٹ کرے بغض تخے است ٹی کس ئنا خلاف۔ مخلوق استعمال کریر تینا کاریم نا ہلنگ کے، باقی پدا کرے ہمے موسم سیزن بسکہ چرینگارہ، خننگارہ۔ الحمدللہ اگر ای علاقہ ٹی تینا مسونٹ، کنا خیال پائے اگہ ہمے اوٹ آک مسن، ہمے اوٹ آتان پد ای کوشش کرینٹ ہر علاقہ ءِ چرینگانٹ، مخلوق ءِ حوال کرینٹ۔ دا نہ کہ 5 سال خننگپہ، 5 سال آن پد نی برک خننگ۔ ہرا نما مسئلہ آک غلام حیدر جان مسنے، علی اکبر جان مسنے، خیر بخش بلوچ مسنے، ہرا کہ سنگت آکو کنا خیال پائے ٹاؤن نا کرے ممبر آکو دا مسئلہ مسائل آتے کرے نما وقتاً فوقتاً ہر ٹائم کنے ایسونو تا۔ گو کہ کنتون وزارت اسے دا 4.5 سال الوکہ، داسہ اگر اللہ نا نیمہ غان تو داٹی تینکہ خیر سمجھیوہ تا۔ تو انشاءاللہ مزید ہرا ننا کوشش ءِ، تینا کوشش ءِ کینہ کہ نما مسئلہ آتے اللہ حل کے اور ننے اللہ پاک وسیلہ جوڑ کے۔ نما بھاز مہربانی، منت وار۔